ڇوڪريء مون کي ڏٺو. ڇوڪريء کي مان ڏٺو. ڇوڪريء جي پيء اسان ٻنهين کي ڏٺو. پوء منهنجو ڀڄڻ سڄي ڳوٺ ڏٺو. اوئي ڪل صبح تون ڇو نه آئين؟ يار مان ڪل رات خواب ۾ نه آمريڪا هليو ويو هوم. ۽ تون وري ڇو نه آئين؟ مان هن کي ايئرپورٽ ڇڏڻ ويو هوم. اوئي منهنجا پئسا ڏي. يار ڏيندومانء پئسا. نه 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 آڪڙ نه ڏيکار مون کي پئسا ڏي. آڪڙ تون ٿو ڏيکارين ايڏو اڀو ٿي نه ڳالهاء منڍي هيٺ ڪري ڳالهاء. ها هاڻي ڏي پئسا. يار شو پريشان آن؟ يار مان جيڪو به ڪم شروع ڪيان ٿو منهنجي زال اڳيان اچي ٿي وڃي. هاڻي تون ٽرڪ هلائڻ شروع ڪر متان تنهنجي ڀلائي ٿي وڃي. دنيا جي ڪا به طاقت مون کي نٿي روڪي سگهي، بس رڳو وچ تي خيرات جو ڀت نه هجي. يار ٻڌ. ٻڌاء. توهان جي گهر ۾ ننڍو ۾ ننڍو ڪير آ؟ مون وارو بابو. اڇا اهو ڇو؟ ڇو ته منهنجي امان سان سمهندو آ. شفقت سمجهه تو وٽ ڏهه لڏون آهن. اڙي مان ڇو سمجهان، مون کي ته تو هڪ به ناهي ڏنو. اڙي سمجهه نه، سمجهڻ ۾ تنهنجي پيء جو ڇا ٿو وڃي. ٺيڪ آ. انهن مان تو مون کي پنج واپس ڏنا، ٻڌاء باقي گهڻا بچا؟ 20. اهو ڪيئن؟ اڙي تون سمجهه نه، سمجهڻ ۾ تنهنجي پيء جو ڇا ٿو وڃي. يار ڇا ٿو ڳولين؟ يار منهنجو سو جو نوٽ گم ٿي ويو آهي اهو ٿو ڳوليان. اڇا هتي ئي گم ٿيو ٿي پڪ ٿي. نه يار اندر گم ٿيو آهي اندر اونداهه هئي تنهن جي ڪري ٻاهر ٿو ڳوليان روشني ۾. ڀائو ڏهين جا بسڪٽ ڏي. ها ڀائو اچي. ڀائو هن ۾ قائد اعظم ته ڪونهي. ڀائو لاڪ ڊائون آهي نه. ها پو. پو گهر ويٺو هوندو نه. وڏي غرور سان هن انگلش ۾ چيو، I am pregnant. مان به وڏي غرور سان هن کي جواب ڏنو، مي ٽو. يار مان ٻڌو آ ته تو وٽ هر شيء جو علاج آهي. ها اها ته توکي خبر آ. پوء منهنجو به علاج ڪر نه. ها ڪهڙو مسئلو آ توسان؟ پاڻي پيان ٿو ته اڃ نٿي لڳي، سمهان ٿو ته ننڊ نٿي اچي، ماني کايان ٿو ته بک نٿي لڳي. ها ته پوء انهن جو هڪڙو ئي حل ٿي. ڪهڙو؟ سڄي رات ڌپ تي ويهه صحيح ٿي ويندين. زوهيب يار اڄ ڪا مزي واري ڳالهه ته ٻڌاء. دنيا جي ڪهڙي به فائٽر فلم ۾ اهو مزو ناهي هوندو جيترو مزو پاڙي واري جهيڙي ۾ هوندو آ. اڙي يار جي اگر ڪوئي توکي 5 لک ڏي پوء ڇا تون مون کي ماريندين؟ اڙي چريو ٿيو آن ڇا؟ جان آ تون منهنجي. زنده باد پنجياري. شفقت هل ته توکي اڄ مڇي کارايان. يار مان مڇي ناهيان کائيندو. ڇو؟ ڇو جو ان ۾ ڪنڊا هوندا آهن. پوء تون چپل پائي پوء کائجان نه. يار ڪهڙي تالي جي چاٻي ٿو ڳولين؟ يار لاڪ ڊائون واري تالي جي چاٻي ٿو ڳوليان. ڀائو ڇو پريشان آ؟ ڀائو مون برف رکي اس تي سڪائڻ جي لاء، الائي ڪير چوري ڪري ويو.